بجد قلتم زوجي دفي زركب زلو እግዚአብሔር ባርኩን ሁሉም ለዛ ዘውድ እዚያ ትንኪያ ወይዶ ሰላም ተከታተልቲ ሶል ሚዲያ ዘዘለኹም ሰላምኩም ይብዛሕቶም ሓደስኑ ሶል ሚዲያ ዝኾንኩም ሳብስክራይብ ኮም ኻናኩን እንግባጻሕ ሼር ላይክ አይትሕመቁ እንዳበልኩ ኣብታ ቀዳመይት ኮሜንት ኣባኽ ጎድፈልኩም ናይ ሓደ ሃገራዊ ኤርትራዊ ከምዝ ኸማኹም ሕቡን سبسكرايب بمقبار أبارات عو مورال هبو أبتا قداميت كومنت حدراكم أبا أخبر فولكم سبسكرايب بمقبار نزغون إيرتراوي كنبارات عمورال كنهب كنتل علنا كبرات تغتاتلتي خمزة عبر الستري وزر لكم زوات حبريتان لو أبز حلف أوان كابناي RSF لعنو سب السلطانات ميجر جنرال علي نور لما عنتي أبناي سودان على محتت ويكا كونفرنس أب زغورو نتي أب سودان حنفشفش نخفتر كم أول قدامي لعلواي دحيزا أب زغدايتي سرح زلا إمارات عرب كم زغونت كم أول إثيوبيا أب مفراس أب سودان قصال دغفات أب مغبار إزي حدا خاطوب لعلو سبسطانات تانكتاتن عبيت مخاين درعاتن حيزو مسوت هادراتو ناب منجس السودان زاتو أب زحلف سموني لما عنتي أبز جبرو سفيح زغنا بزعبات تزنبر خناتات RSF أبز حجوان تي حسرة ناي جنزب لوجستيك بوجن إثيوبيا يكون بوجن إمارات عرب يقات أمور له يباتاتنا له بتعمي صبوا زينا يزخيزر له بتوم طلعتنا صحيهم عند عربت ناتنا قات صحينا عند دمغتيا ميجر جنرال النور بعرب زبولون أو قبلكم الشفشافة أكلوا وكأنه طلقوا مساحة والله اللي كان شفته ما تقول ده الخرطوم والله الخرطوم رجع في حالة أهل مرتاحين أهل مستقرين الأطفال اللي قاعدين في التعليم الصحة موجودة الناس مرتاحين كأنه ما في حرب ليه أهلنا قعدوا مشردين ليه أهلنا قعدوا مطاردين ليه أهلنا يوم بموتوا الناس دول ما عندهم شغلة بزول بموت ولا شاب موت ولا متعلم موت ولا مثقف موت عليهم بالقضية دي انجحوا فيها ودوا أملاكهم برا السودان مرقوا أخوانهم وأسرتهم العزيزة عليهم برا السودان وقاعدين يتاجروا بيكم وإنتوا ديل بايعينكم ودافعين ثمنكم أرجعوا لرشدكم معنا يا أخواننا في الإدارات الأهلية أخواننا القيادة العسكرية أي زول له كلامي ده خشاه وقبله ارجع لرشده نحن والله يا أخوانكم وأهلكم وأسرتكم وشفنا الطريق المسدود في ناس نحن أولى اليوم لكن شفنا الطريق ما ماشي بزعمي تبع سقومتي تي RSF عندي محاورات دا تبعتها خيخيل سلازلو اب نايت مال مدبناون كلت العلو سبستانات مس سراويتهم ناب سراوي السودان كم ستعمرو سراوي السودان البرهان كالو معانتي زوجو اقداس حبريتالو تي ناي RSF ايدو حساب زي هابه سمم معدو اب اولادو قد زبهار نغرات يلن جزين مبخانكم جزين معداك تزي كوينو التخينات قصلي توم تاريخهم زلو نعاتهم لقاقيمكا تا سودان ميت خاميتي حرا خابتهم قبرش براناي RSF تا إمارات عرب لومي تمولهم زنبرت أبز حجوان سالا إيران ماشي برهان عالمية برهان وصعاتها إيران برهان وصعات نعنا خم إيرتراويان تي أب إيران زنوغودة أب سودان كم بعلا أب إيرترا تزناب كزنب جمير له صدبق زناب يكبره لو معنتي حيل أير ناي السودان أب ناي إثيوبيا كل ناي السمايات ناي إثيوبيا تحيسوا بمتاو دبداب كم زكايدة أب العلم عسكرات ناي إمارات عرب زسلطنو زلو ناي RSF كمون أب العلم وتهدرات ناب مريت زاتو زنبورو بوغن ناي أبت السلطنو البوتا مالتي أبت السلطنو البوتا بو وغن أب زحادف أوان زوص حبريتا نعو مركز بمقبار لو معنتي زوص سفيح تلتانا ويكا سفيح زغن حبريتا لو اتزكايل زولو كنتات اوريدي أب سفر علي أوانات من السودان طرعان كغرب سنهي بمريت بسماي بقول نجار إثيوبيا تجبرو زلا بتقطع أب زحات رأوان نايدا خطرك بيا زبط سبعات بوت نحرمتنا حجي بوجن ناي
RSF ብስልጥኑ ዘሎ ማዓስከራት ከምኡውን ናይ ኢትዮጵያ ሰራዊት ዝኣትወሉ እዩ ዝተባሃለ ቦታ ማዓስከራት ሰፊሕ ዝኾነ ደብዳብ ከም ዘካየዱ እዩ ዝሕበር ዘሎ ብጣዕሚ እዚ ነገር እዚ ከዓ ክቅፅል ክኽእል ኣለዎ ስርዓት ብልፅግና ሎሙዶ ፅባሕ ኣብ ዝብለሉ ዘሎ እዋን ዳርጋ መብዛሕትኦም እቶም ላዕለዎት ሰበስልጣናት ኣብዚ ሕጂ እዋን ሚኒስተራት ይኹኑ ከምኡውን እቶም ኣዘዝቲ ሰራዊት ናይ ስርዓት ብልፅግና ኣንስቶም ይኹኑ ከምኡውን ስድራ ቤቶም ካብ ኢትዮጵያ የውፅኡ ከም ዘለዉ ካብ እሙናት ምንጭታት ሚእቲ ካብ ሚእቲ ሓበሬታ ክንሕብረኩም ንደሊ ናይ ሰሙን ናይ ክልተ ሰሙን ናይ ወርሒ ናይ ክልተ ወርሒ ስርዓት ብልፅግና ኣብይ ኣሕመድ ፍጹም ክሰዓር ምዃኑ በዚ ኣጋጣሚ ሚእቲ ካብ ሚእቲ ክንሕብረኩም ንደሊ ስድራ ቤቶም ኣብ ምውፃእ ከምኡውን ደቆም ኣብ ምውፃእ ኣንስቶም ኣብ ምውፃእ እዮም ተፀሚዶም ዘለዉ እዚ ከዓ እቲ ኣብ ባይታ ዘጋጥሞ ዘሎ ስዕረት ስርዓት ብልፅግና በጀካ እታ ኣዲስ ኣበባ ከማን ብለይቲ ይኹን ብፀልማት ክትንቀሳቀሰላ ዘይትኽእል 34 ኪሎ ሜትር ይኹን ብመኪና ቀሲንካ ዘይትንቀሳቀሰሉ ወይ ከዓ ቀሲንካ ዘይትጓዓዘሉ ህመት ኩነታት እዩ ዘሎ ኣብ ዝቐረበ እዋን ከዓ ህወሓት ምስ ፋኖ ሰፊሕ ዝኾነ ምርድዳእ ገይሮም ኣለዉ ናበይ እቲ ኣንፈት ናበይ እቲ መገዲ ሓቢርና ክንሪኦ ኢና እቲ ጓይላ ግን ኣብ ኣዲስ ኣበባ እዩ መፈፀምታ መኸተምታ ክግበረሉ ብዙሓት ሰበስልጣናት ደቆም ኣንስቶም ከምኡውን ስድራ ቤቶም የውፅኡ ከም ዘለዉ ዝመፀና ሓበሬታ ሚእቲ ካብ ሚእቲ ኣሎ እዚ ከምዚ ኢሉ ከሎ እቲ ግብረ ሽበራዊ ዝኾነ ሓመድ ዳጋሎ መቸም እዚ ናይ ኢዱ ኣይስኣን እዞም ክልተ ገበነኛታት እዮም ህዝቢ ሱዳን ከዓ ጽባሕ ንጎ ኣብ ባንግላዴሽ ይኸዱ ኣብ ኢንዶኔዥያ ይኸዱ ኣብ ኣሜሪካ ይኸዱ ኣብ ዝኸድዎ ሃገር ቀሲኖም ክነብሩ ወይ ከዓ እቲ ገንዘብ ሃብቲ ናይ ሱዳን ከምኡውን ሃብቲ ናይ በዓል ኢትዮጵያ ቀሲኖም ክበልዕዎ እዮም ዝብል ሰብ እንድሕር ዳ ሃልዩ ኮይኑ የዋህ ጥራሕ ክኾን ዝኽእል እቲ ደም ናይ ህዝቢ ሱዳን ክሰዶም ኣይክእልን እቲ ደም ኣብ ህዝቢ ኣምሓራ ከማይ ዝውሕዝ ዘሎ ጨፍጫፍ እሱ እውን ክገድፎም ኣይክእልን ኣብዚ ሕጂ እዋን ብምስጢር ዝኾነ ርክባት ምስ ኣብይ ኣሕመድ የካይድ ከም ዘሎ ኣብ ኣዲስ ኣበባ ዝመፃና ሓበሬታ ኣሎ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ኣሻቒልዎም ኣሎ እቲ ሻቑሎት ከዓ እንታይ እዮም እዞም ክልቲኦም ለመንቲ እዮም ለመንቲ እቲ ሃብቲ ናይ ሱዳን እንዳሸጠ ኣፅዋራት እንዳተቐበለ ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ጨፍጫፍ ከካይድ ዝፀንሐ ሓደ ደንቆሮ ክልቲኦም ደናቑር እታ ገንዘብ ትህቦም ዝነበረት ኢማራት ዓረብ ኣብዚ ሕጂ እዋን ትሕዞን ትጭቡጦን ጠፊእዋ ስለ ዘሎ ኣብ ኣዲስ ኣበባ ዝርርብ የካይዱ ኣሎ ብዛዕባ እንታይ እቲ ዝርርብ ርዱእ ነገር እዩ ክልተ ለማን እዮም ክልተ ለማኖ ስለ ዝኾኑስ እንታይ ንግበር ዝብል ኣዘራርባ ወይ ከዓ እቲ ሰራዊት ናይ RSF እንዳሃደመ ከምኡ ከዓ ላዕለዎት ሰበስልጣናት ነቲ ናይ ዳዕመት ሰሪዕ ይገድፍዎ ኣለዉ ብናይ ሰራዊት ናይ ኢትዮጵያ ድዩ ከሰልጥን ሰራዊት ናይ ኢትዮጵያ ዲ ክገዝእ መፅኡ እንታይ ክገብር መፂ ናይ ኮሎምቢያ ከይተረፉ ኣብቲ ኩናት እቲ ብናይ መገዲ ኣየር ናይ ኢትዮጵያ ካብ ሳውዝ ኣሜሪካ ናብ ጫድ ገይሮም ናብ ሱዳን ዝኣቱ ብዙሓት ኣለዉ ብገንዘብ ማለት እዩ $2,000 $4,000 እንዳተኸፍሉ መን እዩ እዚ ናይ RSF ግብረ ሽበራ ሕጂ ብዛዕባ እንታይ እዩ ካብ ኢትዮጵያ ዲ ሰብ ክገዝእ መፂ ሰብ ክገዝእ ካልኦን ሓደ ገንዘብ ኣሎ ሰባት ገዝኡ ሰባት ብረት ዕጥቁ በቃ እዚኣ እታ ናይ መጨረሻ ተሪፋቶም ዘላ ካብ ውይ መዓል ክሳብ መሓዝያ ካብ ውይ መዓል ክሳብ መሓዝያ እሞ ኣጆና ኣብ ፅቡቅ ቆመና ኣብ ፅቡቅ ኩነታት ኢና ዘለና ያ እግራ ያውፅንያ ዘላ እቶም ባንዳታት ተጋሩ ጠላቲ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዝኾንኩም ኣዲስ ኣበባ ዘለኹም መሬት ዓርበኩም ኣሎ ቀልጢፍኩም ሳንጣኹም ናብ ዩጋንዳ ንስኻትኩም ክንደየናይ ትሩፋታት ስለ ዝኾንኩም ጻድቃን ጌታቸው ረዳ ጥራሕ ተዘይኮይኖም እቶም ካልኦት ክንደየናይ ከይተሃድሙ ክንደየናይ ከይት ናብ በዓል ኣሜሪካ ናብ በዓል ዓዲ እንግሊዝ ናብ በዓል ኤውሮጳ ክትኸዱ ትኽእሉን እዮም ናብ በዓል ኬንያ ናብ በዓል ዩጋንዳ ግን ከም በዓል ዶክተር ደገ ዝተፈላለዩ ኣብኡ ኮይንኩም ኣፍኩም ኣልፊሕኩም ሻዕብያ ክትብሉ ትውዕሉ እቲ ጓይላ ኣብ ዝቐረባ መዓልቲ ኣብ ኣዲስ ኣበባ ክካየድ ስለ ዝኾነ ቁልጥፍ ኢልኩም ካብቲ ኣዲስ ኣበባ ገዲፍኩም ክትወፁ በዚ ኣጋጣሚ ምኽርና ነመሓላልፈልኩም እቶም ናይ ብልፅግና ጎራሓት ላዕለዎት ሰበስልጣናት ግን ደቆም ረኣይዎም የለውን ኣንስቶም ረኣይዎም የለውን እንታይ እዩ ርዱእ ነገር እቲ ኣብ ባይታ ስርዓት ብልፅግና ተሳዒሩ ሚእቲ ካብ ሚእቲ
መቀፀልተናቲ እዚ ትሪእዎ ዘለኹም ከይሓፈረ ከይሓነኸ ናብ ኤርትራ ብዝተፈላለዩ መሓዙት ናይ ኤርትራ ዲፕሎማሰኛታት መልእክተኛታት ሰዲድና መልእክተኛታት ናብ ኤርትራ ልዕሊ 20 ዝኾኑ ሰዲድና መንግስቲ ኤርትራ ግን መልሲ ዝበሃል ኣይሃበና 20 ግዜ ናብ ኤርትራ ልኡኻት ሰዲድና መንግስቲ ኤርትራ ግን መልሲ ዝበሃል ኣይሃበና 20 ዝኾነ መቸም እግዚአብሔር 20 ግዜ ይኮነን ሓንቲ ደቂቕ እንድሕርዳ ግዜ ሂብካ እንድሕርዳ ለሚንካዮ ይሰምዓካ እግዚአብሔር ሰምዓካ ስለምንታይ እዩ መንግስቲ ኤርትራ ነዚኣቶም 20 ግዜ ደይሰምዖም እንድሕርዳ ኢልና ከምዚኣቶም ዝኸፍእ ኣብ ዓለም የለን ከምዚኣቶም ዝኸፍእ የለን በቲ ካራ ይእትውልካ በቲ ከዓ ተመሊሶም ከዓ ጥልዕ ጉንብሕ እንዳበሉካ ይልሙኑ ንእሽተይ ነገር እንድሕርዳ ረኺቦምካ ከም ኣድጊ ከዓ ይሻናድሑ እቲ ባህርያት ናቶም ከምኡ እዩ ኣይተሓፍርን 20 ግዜ ንዓኻትኩም ተላኢኾም ዝመፁ የደንግፁኻ እቲ ናይ ኣየር ትኬት ነቶም ኣብ ብራንዳ ኣብ ኣዲስ ኣበባ ኣብቲ ጎደናታት ድድቅሱ ብድሕሪ ሕጂ ተዘይለኣኩም ተመራፂ ይኸውን መንግስቲ ኤርትራ 20 ግዜ ለሚናዮ 40 ግዜ ለሚናዮ 50 ግዜ ለሚናዮ 100 ግዜ ለሚናዮ ክሰምዓኩም ኣይክእልኒ ምሳኹም ደዛርብ ምክንያት የብልና ንሕና ብድሕሪ ሕጂ እምነት ዝበሃል ኣብ 4 ኪሎ የለን ንዓኻትኩም ከነጥፋኣኩም ንዓኻትኩም ካብ ገጽ ምድሪ ክንኣልየኩም ይትናትና ቀንዲ ዕላማና ኣይትገፍሓኩም ኣይትፀበኩም ንዓኻትኩም ንኸነጥፋኣኩም ይት ዕላማና ስለምንታይ ንዓና ንጥፋኣትና ሓንሳብ ዓሰብ ክንወስዶ ኢና ሓንሳብ ኤርትራ ክንጭፍልቃ ኢና ሓንሳብ ገለይና ብዙሕ ነገራት ተዛሪብኩም እዩ ልብና ኦረዲ ተሰሪዩ ብኣኻትኩም ክፅገን ዝኽእል ልቢ የብልና ንዓኻትኩም ከኣምን ዝኽእል ልቢ የብልና ይትረፍ ዲፕሎማሰኛ ኣሜሪካ ይኹን ጃፓን ካናዳ ትኹን ኤሮጳ ኩለን ሃገራት ሒዝኩም መፂኹም እግዚአብሔር ሒዝኩም መፂኹም ከማን ክንሰምዓኩም ኣይንኽእልን ጠላማት ንዓኻትኩም ደሚና ንእውደኩም ትፈልጡ ዘለኩም ማለት እዩ ስለዚ ብስርዓት ብልፅግና ሓጊና ከነጥፋኣኩም ተዘይኮይና ንሳኻትኩም 20 ከይሓፈርካ ከይሓነካስ 20 ዲፕሎማሰኛታት ናብ ኤርትራ ሰዲድና ምዝራብ ኣብና መንግስቲ ኤርትራ ሃየ ብዙ ስራ ሰርተናል ግን ደግሞ ቻሌንጅ አለ ቻሌንጁ ምንድነው ኢትዮጵያን የሚጠሉ ኃይሎች በቀጠና አሉ ስለዚህ ይሄ ቻሌንጅ አለው ይሄ ቻሌንጅ እያለም ግን እኛ እየሰራን ነው ወደ ባህር ለመውጣት በሆነ መንገድ ለመውጣት እየሰራን ነው ባህር ኃይል አቋቁመናል ባህር ኃይል ተቋቋምነው ባህሩ በጣም ቅርባችን ስለሆነ በቀጥታ የደህንነት ስጋትና የሉዓላዊነት ችግር ስለሚያመጣ እዛ ርቀን ወደብ ሸቀጥ ነው ብለን በ60 ኪሎ ሜትር ቁጭ ካል አደጋ ይመጣል ነው አደጋ ይመጣል የቀን ጉዳይ ነው እንጂ አደጋ ይመጣል ብለን ይተባበሩናል አብረን እንሰራለን ብለን ኢቭን ያኔ ለውጥ እንደመጣ የኤርትራም ነገር ስለተሻሻለ ከነሱ ጋርም አብረን እንሰራለን ብለን ባህር ኃይል አቋቁመናል ባህር ኃይል አቋቁመነው እዛ ለመግባት ነው በምን ፕላትፎርም ነው የምንገባው ወደፊት የሚታይ ይሆናል እንጂ የመርከብ አሁን እንዳይንቀሳቀስ ቢደረግ ኢትዮጵያ ምን ትሆናለች ሌሎቹ እኮ ብዙ አማራጮች አሏቸው ኢትዮጵያ ብዙ አማራጭ የላትም ከዚህ አንፃር እንሰጋለን የባህር ጉዳይ ይመለከተናል በጣም ነው የምንከታተለው ባህር ኃይል አቋቋምነው ለዚህ ነው ባህር ኃይል ጋር ተያይዞ የተነሳ ጥያቄ አለ ባህር ኃይል አደራጅተናል ምንም ጥያቄ የለውም ወደ 4ኛ ዓመት እየሄደ ነው
አንድ ተቋም ስትመሰርት መጀመሪያ ዋና ማትኮር ያለበት የሰው ኃይሉ ላይ ነው። የሰው ኃይል ነው ወሳኙ። ስለዚህ የሰው ኃይል ለመፍጠር ሰፊ ስራ ሰርተናል። በአገር ውስጥም ከአገር ውጭም አሰልጥነናል። የባህር ኃይል መኮንኖች፣ የባህር ኃይል ማሪን ኮማንዶዎች፣ የባህር ኃይል የቴክኒክ ሰዎች፣ የባህር ኃይል አዛዦች ፈጥረናል እና አደረጃጀት ተሰርቶላቸው ተዋቅረው ስራ ጀምረዋል። ባህር ኃይል ከዜሮ ስለጀመርን ተቋምም የለው አልነበረው ተቋም። ስለዚህ እዚህ ጃልሜዳ አካባቢ የባህር ኃይል ጠቅላይ መምሪያ የሚባል ሄድኳርተር እየሰራን ነው። ኦልሬዲ አሁን እያለቀ ነው። መጨረሻ አካባቢ ያለ ይመስለኛል። ትልቅ ገንዘብ ነው እዛ ኢንቨስት ያደረግነው። ባህር ኃይል ኢምፖርታንት ነው ከሚል ማለት ነው። ሁለተኛ ቢሾፍቱ ላይ የባህር ኃይል ቴክኒክ ባሕርን ምጥቃም ዘይኮነስ እንታይ ደኣ ሓይሊ ባሕሪ ኣብ ዓሰብ ከምኡ ከዓ ኣብ ማያት ወይ ከዓ ኣብ በዓል ቀይሕ ባሕሪ ሓይሊ ባሕሪ ናይ ኢትዮጵያ ንክህልው እቲ ዕላማ ከም ዝበሃል ነገር ከ የለን። እቲ ተጠቃምነት ግን ዝኸልከለኩም የለን። ንሕና ከም ኤርትራውያን ገጽኩም ድምፅማዝኩም ክርኢኩም ኣይንደልን ኢና። ብድሕሪ ሕጂ እውን ክትጥቀምሉ ፈቃደኛታት ኣይኮንና። እንታይ ትገብሩሉ እቲ ባሕርና እንታይ ሒዝኩም ትመፁ? በጀካ ሓሽሽ፣ በጀካ ጫት፣ በጀካ ምንዝርና፣ በጀካ ሕማም ካልእ ወላ ሓደ ካብ ኢትዮጵያ ትረኽቦ ነገር የለን። ኢምፖርት ትገብሮ ካብ ኢትዮጵያ ወላ ሓደ የለን ክትፈልጡ ዘለኩም ማለት እዩ። እጂ ሓደ ሓደ ኤርትራ ኢሎም ይዛረቡ ስለ ዘለዉ ኢትዮጵያ ክንብል ግድን እዩ። እቲ መልሲ ከዓ እቶም ኢትዮጵያውያን መፂኦም ስለምንታይ ከምዚ ትብል ኣለካ ኢሎም ባዕሎም ክዛረቡ ፅቡቅ እዩ። ስለምንታይ ንሓደ ዕቡድ ከልብኻ እቲ ዋና ከልቢ እዩ ንዓ በጃኻ ገለ ሰበብ ከይተምፃለይ ጀማል ክሓሉ ክብረት ክሓሉ ዝብሎ እዚኣቶም ግን ዘዝመፀ ኣፉ ኣግፊሑ እሞ ከዓ ላዕልን ታሕትን ክብሉ ከለዉ በዚኣቶም ኣይትሰከፉ ወላ ሓደ ንዝሞተ ዲል ወይ ከዓ ውዕል ዝበሃል የለን። ዝሞተ ከዓ ሞይቶም እዮም፣ ኦረዲ ሞይቶም እዮም፣ ዳ ናብቂዕም እዮም። ስርዓት ብልፅግና ብድሕሪ ሕጂ ትንፋስ ክረክብ እዩ ወይ ከዓ ክስሲ ዝብል ኣተሓሳስባ እንድሕር ዳ ሃልዩ ኮይኑ 20 ጊዜ ለሚና ብሉ ኣሎ። 20 ጊዜ ኣውሒድዎ እቶም 20 ምስ ፕረዚደንት ዝተራኸቡ ጥራሕን ካብ ኣብ ደገ ዝተመርሱ ከምኡውን ፕረዚደንት ደው ኢሎም ንክላ ግደፎ ገለ ኢሉ ካብ ምሳኻትኩም ምዝራብ ባቃሱ ካብቲ ጆራዲን ኮለል ኢልካ ምምፃይ ሓይሽ ዝበሎም ከዓ ድዮም ትቁፀሮም ያ ስለዚ ብዛኻትኩም ዲል ዝበሃል ነገር የለን። 20 ጊዜ ምፁ ስርዓት ብዕልግና ግን ፅቡቅ ገይሮ ሓይሊ ኣየር ናይ ሱዳን ይድኩሮን። ሓይሊ ኣየር ናይ ሱዳን ኣብ ቤንሻንጉል እታ ሽማ ቢልያ ፀኒሑ ኣብ ቤንሻንጉል ብኡ ዘሎ ከባቢታት ዓስኪሩ ዝነበረ ማዓስከራት ኣይብላዕ ኣይስተ ገይርኩም ኣሎ። እቲ ዳጋሎ ዝበሃል ከዓ ኣብ ኣዲስ ኣበባ ኣሎ። እንታይ ይገብር ኣሎ እንድሕር ዳ ኢልና መቸም ካብ ኣዲስ ኣበባ ሓንቲ ነገር ኣላ። ከመይ ጌርካ ንህዝቢ ኢትዮጵያ ትሸጦ ትልውጦ ልክዕ ከምዚ ሓራጅ ኮሚ ሓራጅ ገንዘብ ህቦ ንኣብይ ኣሕመድ ወተሃደራት ከዓ ይህቦ። ስለምንታይ ንደጋሎ ከምዚ ከሪአኩም ፀናሕኩም ብዙሓት ላዕለዎት ሰበስልጣናት በይኖም ከማን ከይኮኑ ምስ ላዕለዎት ሰበስልጣናት ሱዳን ርክባት ድሕሪ ምክያዶም ምስ ወተሃደራቶም ምስ ዱርዓት ምስ ታንክታት ምስ ኩሉ ኣሎ ዝበሃላ ፅዋራት ሒዞም እዮም ናብ ሰራዊት ሱዳን ዝፅምበሩ ዘለዉ። ስለዚ ዓወት ንሰራዊት ሱዳን ከምቲ ሎማዓንቲ ወፂኡ ዘሎ ሓበሬታ ከዓ እዚ ኩናት እዚ ክሳብ ኢዶም ዘይሃቡ እቲ ኩናት ክቅፅል እዩ። ከም በዓል ላዕመል ሰሪዕ ግን ሰላም ንግበር ሲስፋየር ንግበር ዝበሃል ነገራት ኣይሰርሕን እዩ። ሲስፋየር እንታይ ምህደም ስለ ዝኾነ ስለ ዝፈለጡ እዮም። ሓራይ ኣብ መጨረሻ ክቡራት ተኸታተልቲ ሶል ሜድያ እዚ ኣያና ዘርእዝጊ ስቡ ኣያና ዘርእዝጊ ካብቶም ታንክታት ናይ ህዝባዊ ግንባር መሪሑ 4 ኪሎ ዝኣተወ እንዲ 4 ኪሎ ዝኣተወ ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋኣትና ብጣዕሚ
ናይዚኣቶም ታሪክ መቸም ባቃ ከምዝናይ ውቅያኖስ ተቀዲሕካ ዘይውዳይ እዚኣ ክሰምዑዋ እዚኣ ከተሰማቅርዋ ይዕድመኩም ኣጆና ኣብ ጽቡቅ ቆመና ኢና ደለና ጉዳይ ሱዳን 98 ሚእታዊት እንዳተጻፈፈ ይኸይድ ኣሎ እዛ ናይ ኢትዮጵያ ጉዳይ ከዓ ኣብ ዝቀረባ እዋን ጓይላ ኣብ አዲስ አበባ ክትከድ ይቀኒየለይ እዚኣ ስምዑዋ ኣስተማቅርዋ ኣብ ተቀዳመይት ኮመንት ግን ሓደራኹም እዚኣ ያላ ፎርሳ ሽሕ እትዋ نحجزهم بليس نتحجاجس كندي الله مسيلكم شو منتميتن شوعت كباب شوعت ميتن سوالن شغله يلا فرصه سبسكرايب غيرنا شحنتوا نحجزهم مو سسناي كايم داكم سنه حلفنا مس حيالان هاجرات مس من دي تقالسن بزي زواغون باب مسوعتي دوق غيريو برز ما كاين هيوتنا غفيلنا هنا انتنا بدنا مريحነት ስለዘሎ ዝዋጉም ባር ስለዚህ መሪሕነት ሄና ታዓዊስና ነና ናይ ማዕሚደ እንተ ዳን ገጽ ኮይና ግን አብርሃም አፋ ጸረመት ከዓት ፍንገብሪና እንደህረ ደበና ኮይኑ ብላል ደበና ኮይኑ አሳዓት ክልተ ደበና ኣብ ዝመጹ ክንጅምሪና ለዝበለና ሬጅ ይኹንኩም ጽኑ እተው ኣዝወልኩም ተኣቁይልና መትካዕቲ ጸረመት እንገብረና هنا ጸረመት ከዓቲ ንሰላይ بقطة هاجي ذاتانكي بتو مسولنا ساعات كلت خلاص غون بتوع دبنا نيرو بتو لنا بقطة ياتو تانك هاجي مساته شنو تسقام مع عميده ولا تروى مع عميده هاجي تخيل مساته غبي تسقامنا عو غبلو تنا مساتن ابزغول قال امحارو انتاي شوشي نجيچو تني هنا ذاتانكي جندي برت الله ثلاثه برت الله مدفع الله نايمي سنتايت دشكا الله برين الله حجي نتي سراوسي كم مقتالك عيني روح مقتالك ولا انت دفع يبلو متسجل الغلغلي نعناوي ولا انت بصنا تقوم يلن مخنات هوينا ينادلنا كبيد برت يلن تنتانكتا كبيد برت صغابنا ينزلونا يتلاي كبيد متقعتي او نقبر يتلاي زغرمكم نغات يجي ابو سبيتن يرا ام حريت ارهو مالتي ايزو غوز ثلاث بلوك انا سراوت تاع مرال طيب بزاف قوم تسويت انا حرس سراوت طلعي ها هو مسراوت طلعي ما حريتنا عن سراوت ايزو غوز ثلاث مرال فنان يا صبوم او شعوب برتق كوينات رمت قعد سلو زغبرنا شعوب بشينا خيمان زنورنا هنا اهدو هنا متعب زبرنا بقولني مصوم نصلاي بقولنا هرمو هو بقولنا مسارو بشينا خيمان زنورها اني بقولنا يجي نصلاي اكوسا نقنوتو مالتي شو قلتي بذي بسين خذ قام بسين خانو خمس جرم ورطون تلاقي قد تطلع هدي يهدم مالك ابدي اهجي خندين مار كلتم 237 مار بتاع سويت اروت بالنبرت ابات ماريخا نبعلا وانت ماريخا معلا وانت ماريخا تفوت بالنبرت سويت ابات ماريخا ايزو قوت بالنبرت تتاو عند النبرت مورال بالنبرت ابات ماريخا كلتم 237 ابات ماريخنا تلاقي يهدم مالك انت يشعون هز حانتي تي 55 تانكي تي 55 تانكي سرحات سوفيت حبرت أبقى تمارخ حانتو قام أقرأ تانك تمارخ كلتا ماكينة أورال كلتا خاني موسكوفيتش مرة زين ما كانت صلاحي خلاص هدمي مرشا قلبو خيد كان مرشا قلبو مرسا تخلاي كان مرسا تخلاي كي عرفي كتتهجي ديجي بوطا ما هم يتقيرو كتتان هبي خيد ودقام الجينا خيد نابي نمخاديو انت دايلكا نفت ديجن بوتنا فح زبهال بوليتيكال بيتصفتي فح مجمرة ترخوا لدهر قريتو كابو إذا صراحة تالو رحبة بليقاء تالو بتسمرتي زيرو تمهارو لو دبعات هاديتا تالوها ما خلاي حكمنا سوير كتالو نزي ديجن بوتنا نموتاو كتا تهالي بتسلاي بقريتو غيركا نفح نموتاو ينرسألان مكلام وني مكلام ديجن غوتانا مكلام كتا اوز نبر حيلي خدتاتن قلن نسلاي او يكلا هو مالتي كلا هو هنا شعو سلانا وصلت هريك يلا اركب تبحيلو مفقر قليل قرنا ب من خاطر الحداي قرنا بالعفا ورينا حمد بلاي ورينا اقرع غيركا قوروت ما يمشيت ناتنا قوروت مساعتنا بتصقام نطوا مالتيو نقرأ قراص مرق حمريت أو تطوينا هجي تلاقي
كذا يزقبر النبي نبي ديجن بوتنا نمتاو أبوها تنورنا إحنا حيلها يمكن خالي جلو كده هذه ندين تانكذين بوتا يدلله كده قاعد تانكذين إحنا بوتا يدلله بوتا نصنعتي تصنع مالتي كل التوتا نري نصنع كده هذه تمجد 9 دقري بوي تدفيم كمبوديا نيرن تعليم ورد أول نيرن كمبوديا نتمجد سنسريونه 9 دقري وتينا تانكناتي ودراسو عنده ودراسو عنده برهان زمال اسوا خلايا كان يرشنا تقام ينسو انا شنو خيمان بيننا مالك كلتينا 9 دقري زبا متينا تانكو مريحو تانكنا حينا زبا متينا 9 دقري عقل سلاي بقول اتيتنا شو نريو اتيتنا بقول سلاي اتيتنا نكمل مالك كتا حجي معانا ندي حنتنا كلتي رأير زي حنتي ماك عدنا من تماركت 4 أفو دوشكا حازت الساعة حنتي هذا 3 أفو هاني رأير زي قلت برزي معنا يدخلوا نفرت غير هرمانا نحن هاني نتأجر سراوي تختنا دولو من المهرادي كتا الحرفارش برمت كعت مقدم مالك سلايل كلمة بتنشين خات هرمو لكن دي مترو رحبتي زولو انت رأيك هايو هذا شيء مترو شحن كل تميتي كمان راح اقول بو عاكنا نهرني بتملكت اللي تملكت تنشيل شيطان عندي تنشيل تملكت بتعزو خانات قرمت كعتي ديرنا مالتي افكيشنا نتسلاي ها كغرويتو كودكان قبروت كو حاكينا نبي نتقوني ني ماني نتزنا نتقون ما متكلان نتقون حجي ما كاينا قدم حجي خمصا خلوا بغرويتو غيرن وريدن ين ما ميمت زهدا يرن جنوس أنا شنوس أجمعي أي مقدنا يكون نيرو كده تهجي أنت مقدت مورين خلنا جوش حدش مقدت تريبو جوش تريبو مقدي توا مليتن كتم تريل مقدي إذا كله دجينا هنا ذنبره تخديري نيرو من ياتوس تلاين قال يوم خزي يمروني غرام نيرو قلت تلاين هنا دفينا ما هي تصورنا يوم مقدي تريبو إذا كل دجين بيت تمرتي أديتات محكمنا ولد كابي صحفت إذا سرحت مول الدجين بوتان هذه بدأت ترجع غيره تترجع بقى غير وقت مالتي بقى غير وقت نبي خيد حليبت دهرنا من كل جلسنا بدهرنا حليبت نعرق يخيد هجي دجين بوتانا أبي يخون حليبت عرق هو مالتي التي بعل فح بعل بدأت بوتا سو بوتينا دجن بوتانا أبي خون حليبت عراق كبابي خون مالتي أبكي حمريت كوينا بتاخوينا نكايدا يا مالتي هجي انتي با سالساي وراري يجي سالساي وراري سلاي كيف كيفما ما هي مت كبابي عن نطفح مالتي بتخونا تاتي حد شوف توينات هدد توينات هديو دجن بوتانا نراقت بقى حيلناوي نوداد مالتي እንደገና ጸላይ ተዳሊ ኻትን ሳዘይ ቢነሩ ጸላይ ራራይ ወራር አጅምር ማለት በማይሽግል ወገን በማይሽግል ወገን ካኒ ራራይ ወራር አጅምር ማለት ጸላይ በደብረ እመን ማይሽግሊ በኸተር በኸይሕ መሬት ለኩል ኩናት ማለት ጸላይ መስ ነና ኸንካላኸል ጸላይ መስ ነና ኸንካላ ሩራቢዮ መጨረሻ ጸረመት ካት ገርማ አሊኛ ማለት إذا قعدنا يا ربع وراركا يزازم مالتي تنفاسه يبني بدحلو قاعد عليه تولدي وها حمشا وراركا متصو حمشا ورار هدي 3 جنبار خفتلنا نبي حدا إذا سمينا ورا صاحب مالتيو بعد دبر أمين بعد قطر بعد جرجر أسمرة بعدنا حول وجن ها بو زي حدا جنبار مالتي كلاي جنبار حدش جنبار من هاتولو زي تقدي أقرع زبال بوتا قرطنا تحت نقفايا تحت محمد دي بلايا قرطة بقى سالساي جنبار زي أتنس مالتي سالساي جنبار زي كلاي جنبار مالتي يا سالساي جنبار كان هاي نقفان كوابي يعني 3 جنبار دي ب3 جنبار كوينات سلاي وفت مالتي نان كلاخل سلاي خطس نان كلاخل ناطس مرورا بكايد مش رشات أرمت كعت جرنا هاني تسلا هاني
ኣብ ጎላጉል ወረዳ ወሪድናዮ ዝመውስ መይዙ ዝማርኽ ተማሪኹ ብዓወትና ህና ተዛዚምካ 50 ወራካ ይውዳእ ማለት እዩ ብኸምዚ ዛዛ ብኸምዚ ይዛዘም 50 ወራ بجد قلتم ايه زوجي ده في زرقة